بیگم و ملا مراد۔ بیایت دلگوش کنت بلوچی داستان بیگم و ملا مراد۔ پٹ و پول و نبشتہ گلزار گچکی۔ History maker Balochi. بلوچی زیمر ءِ پٹ و دامن پہ وش الہانیں و توتی لسانیں زالبول گشندہ، پہتہ کار و سوہوئیں سازگرانی ساز و الہاناں پرگنج، ہزگار، براہدار و ڈولدار انت۔ چہ وتی پرزیمری شیرکنی ءَ گوشاں بینگ پٹینیت، تلوسوکیں بالاداں شات کنت۔ ناتاہیریں دلاں ترہینیت، پژمردگیں ارواہاں تاہیر بکشیت۔ ایشی ءِ گوست ءِ میان ءَ روغ و دیمرئی پسندیں چاگرد پہ ازم و رزم ءَ جنسی پرک و درک نہ کنت، ذات و زریات ءَ میان ءَ نیاریت۔ رنگ و نسل ءِ سانکلانی بندیگ نہ کنت، ہند و دمگ ءِ ہمگرنچی و سیادی ءِ بے بنیں زد و کنت ءِ لیگاری ءَ نیلیت۔ اگاں چاریت، تپاسیت، حساب کنت، گڑا ازمی سوہو انت۔ زیمری ہنر و کمال انت، سنچ و بود و زانت و زانشت انت، پہتہ کاری، وش گوشی و سازگری انت۔ ہمے سوب بوتگ انت کہ بلوچی زیمر ءَ زیک جوانیں زالبول زیمرکار و توتی لسانیں گشندہ ودی کتگ کہ ما مروچیگیں دیمرئی کتگیں ٹیکنالوجی، سائنس، علم و فلسفہ ءِ دہر و دور و باریگ ءَ اگاں نگدیں نگاہے شانک بدییں، گڑا زانگ بیت کہ مئے زیک گیشتر دیمرئی پسند بوتگ۔ پمیشکا مارا زیکیں پدمنتگیں چاگرد ءَ بیگم و ملا مراد ءِ زیمری کارست، ساز و آواز ءِ بے مثالیں جوڑی دست کپیت۔ نیلبوم و بیگوازیں زر ءِ شہبانک، حسن و زیبائی ءِ دریں بی بی ہاتونیں بیگم بلوچی زیمر ءِ نامی ئیں کارستے۔ بلے اے نام بید ءِ کیچ ءِ کہن و مچکدگانی وشپوش و وش ملگیں ملا مراد ءَ ناسرجم و نابرجم انت۔ اگاں ملا مراد ءِ رباب ءِ نگرہیں سیمانی چمگ ءَ نرم نرم ءَ پٹوکیں دل ءِ درکگانی زیل و باماں سر و چیر کنوکیں وش زیمریں ساز گورامباز مہ بنت، بیگم ءِ الہان نیم مندگ بنت۔ آئی ءِ شیرکنیں سوت و زہیروک نیم شلونگ و ناسرجم بنت۔ انچوش بیگم پہ توتی لسانی، وش تواری، سوز و سوزمانی الہاناں وتی مٹ و درور و مثال وت بیت، ہمے پیما ملا مراد پہ سازگری نامدار و مشہور بیت۔ رباب ءِ بادشاہ بیت۔ دوئیں پہ یکے دومیگا انچوش لازمی و ضروری بنت، چوش گوشئے جہلیں زر و ماہیگ۔ اگاں یکے ءَ چہ دومیگا جتا بکنئے، مانا و مطلب اش کر و جنت، ابرم اش بدل بنت، ارزشت اش ہلاس بنت۔ بیگم وتی زندمانی روچاں شہشنابیں بلوچ زر ءِ تاہیر بکش، وش کوش و مہر ساچیں ہنکین گنجیں گوادر ءِ پراہ و دراج و شاہگانیں تیاب دپا چہ وتی تب و شوق و حبا گوں وتی سوت و زہیروکیں الہاناں بالاد ءِ ساڑینگ و ارواہ ءِ ترہینگ ءَ مشکول و ملما بیت۔ انچوش آ چہ وتی زیبائی و ڈولداری ءَ مہلوک ءِ دلاں چو جاتوگ ءَ کشیت گوں وت بارت۔ چہ وتی شیرکن، پرسوز و پردردیں الہان و توار و زیمراں مہلوک ءَ وتی شیدائی کنت۔ آ سکیں زیبائیں، ڈولدار و جلوہ ناکیں ساحرے بیت کہ چہ وتی ازم و حسن و بالاد و رنگ و دروشم ءَ وتی گوشداروک و چاروکاں گنوک و بے سار کنت۔ چہ سد و سماہ بارت، ابکہ و حیران کنت، شیدائی و لوٹوک کنت۔ آئی ءِ شیرکن و وشیں توار ہردیں کہ گیدی ءَ شنگ بیت، گیمرتگیں دلاں ساہ مان بیت۔ رہگوزی نیم راہ ءَ اوشتنت، آ اشکیل بنت و بے انانی گوشگ ءَ لاچار بنت کہ وش صورتیں بیگم وش الہان انت۔ جانی منا تو او مکا، اللہ منا بے تو مکا۔ جانی منا تو او مکا، اللہ منا بے تو مکا۔ بید ء بیگم ء دگہ کئے انت کہ چو جاتوگ ء چہ وتی توار ء سحر ء دلاں بہ کشیت و بہ بارت؟ و ہردیں کہ بیگم ء الہان آسر بنت، آ سارتیں گینے کشنت و رہادگ بنت کہ آیانی دور پاندیں منزل ء سر بوگ ء راہ و پند بیگم ء الہاناں گیشتر دور کتگ انت۔ پرایاں رہادگی گران بوتگ ات۔ آ پاداں نہ برتگ انت و بیگم ات کہ چہ جہان و کش و کراں بے سما پہ وتی ازم ء برز و بالائی و دیمرئی ء گنوک ات۔ آئی ء را وتی توار، وش الہانی و ازم سک دوست اتنت۔ آ پہ سوت و زہیروک ء سک ہدوناک ات۔ آئی ء سرجمیں بالاد زیمر ات۔ آ ساز و زیمر و رنگ و دروشم و زیبائی ء سرریچیں کاملیں بالادے ات۔ آئی ء دائم جیڑت، آ وتی پرسوز و تامداریں توار ء برکت ء روچے نہ روچے زیمری آزمان ء درپشناکیں استالے بیت، مشہور و نامدار بیت۔ آ کتا کتائیں ورناہاں مان نیاریت، کمار نہ کنت، دلاناں داگ دنت و شگوزیت۔ گنجیں تیاب ء ہاتونیں بیگم وتی باندات ء بارہا نزانتکار انت کہ زندمانی ء زوراکیں زرا چو کلات ء ردوکیں بہت ء گورم آئی ء چتور، کدی و کجام تیاب ء لیپگ کن انت۔ قسمت ء شہکور ء دورسریں ہار آئی ء کجام بیٹ ء کشیت۔ چہ کیچ ء آؤکیں وش پوش، وش ملگ و براہداریں سازگر ملا مراد ء رباب ء بالاد ء درآؤکیں ساحریں ساز، مہرانکی نیاد و مہر و مونسی آئی ء زندگی ء را نوکیں رنگ و دروشمی بکشنت۔ آئی ء چہ گوادر ء نیلبوبیں زر و تیاب ء نرمکیں ریکانی بوپ و بالشتاں کشنت۔ کیچ ء مچکدگ ء کہن و کورجوانی ہنکین ء بانک کننت۔ 1830 ء مد و موسم بیت۔ تربت ء باکمالیں سازگر، رباب ء زانتکار، ازمگر گوں وتی تامداریں سازاں دل ء پتروکیں وش پوش و وش ملگیں ملا مراد چہ وتی پت رئیس موسی ء نارزا بیت۔ لڈ و بار کنت، گوادر ء مسکیں ڈگار ء لوگ و ہنکین کنت۔ جہل بیگاہاں کہ چاگرد ایمن بیت، زرگوات وش کرام بیت، یکدار چہ آپ ء تیلگ بنت، مید گوں چرنیاں لوگ ء واتر بوان بنت، ورنا پہ سیل و سواد ء درکپان بنت۔ ملا مراد پہ وہد پاسی و وشنودی ء دست ء پہ 18 سیمی رباب ء بارت، چہ سرپوش ء در کنت، زانسراں ایر کنت، گروگانی تاب دنت، سیمانی گساریت۔ ہما پرزیمر، وشتام و زئیپیں سازاں ساچیت و کشیت کہ گوشداروک ساہ ء کشگ ء شمشکار و بے ہال بنت، سمن و بکون بنت۔ بے سد و بے سما بنت۔ اچ وتی ساحریں سازانی برکت ء زوت آئی ء نام و توار گوادر ء دمک و دمگ، میتگ و بازار، گلگ و کانجل، بکار و پردو و نیادیاں پرشیت۔ ہرچ محفل و مجلس ء آئی ء گپ و باوست بیت۔ چرآئی ء رباب ء درآؤکیں شیرکنیں سازانی کسہ بیت۔ آئی ء سازگری و ازمکاری ء توسیپ و ستا و ساڑا ء وشبو محفلی نود و ساوڑی وشکوشیں گواتاں سپر کنت۔ توتی الہانیں بیگم ء زیمری حب و شوق ء دل و دین ء مان پتائیت۔ آئی ء زرد و بالاد ء سہیگ و سرپد کنت کہ رباب ء ساحریں سازگرے آئی ء ہنکین ء جاہمنند انت۔ گڑا آئی ءَ دچار کپیت، آئی ءِ سازاں گوش داریت، چرآئی ءِ لنککانی کمال ءَ پہ گومے ساچتگیں پرزیمریں ساز ءُ آئی ءِ جند ءَ پہ شیدا بیت۔ آئی ءِ مہر ءَ گرپتار بیت۔ آئی ءِ عشق ءِ سانکلانی بندیگ بیت۔ ملا مراد کہ بیگم ءَ دیم پہ دیم بیت، آئی ءِ توتی الہانی توار، شہد ءُ شکرگالی، وش گپتاری، حسن ءُ جلوہ ءُ براہ ءِ دیما زرد ءَ ببا دنت۔ آئی ءِ سیاہ ماریں زلپانی رنگراہاں پریت۔ پر آئی ءَ شیدا ءُ گنوک بیت، دل ءَ آئی ءِ کشیں زانسراں ایر کنت۔ عشق ءُ مہر ءِ میزریں کہچر ءَ وشواب بیت، نیادانی بہشت ءِ سیل ءُ سوادان بیت۔ بیگم وش آواز بیت، مراد پرساز بیت۔ دوئیں ہم نیاد ءُ ہم مجلس بنت، ہم توار ءُ ہم ساز بنت۔ زیمری زر بیل ءُ ہالاڑ بیت، تیاب زیبدار بیت، گیدی زیمر ساچ بیت۔ وہد سبک رپتاری گراماں گران زندمان ءِ کپ ءَ راہی بیت۔ دوئیں مارنت کہ ساز ءُ آواز بید ءِ یکے دومیگ ءَ بوت نہ کننت۔ تامداریں ساز ءَ شیرکنیں الہانے ہوار بیت، ارزشت ءُ شیرکنی ءَ ودیت۔ پردرد ءُ پرسوزیں آوازے ہمراہداری ءَ وشیں سازے بکنت، گڑا زیمر گوشگ ءُ منگ بیت۔ اے زلورت ءَ دوئیناں لاچار کنت کہ آ وتی زند ءِ سات ءُ سپر ءَ ازم ءُ زیمر ءِ مہریگ ءَ جماز بہ بنت، جنزان بہ بنت۔ بیگم ءِ توتی الہانی مراد ءِ رباب ءِ زئیپیں سازاں آوازے، توارے، مانا ءُ مطلب ءُ ارزشتے دنت۔ مراد ءِ رباب بیگم ءِ شیرکنیں توار ءَ چہ وش الہانی ءِ سیمسراں کشیت، زہیر نالی ءُ وشنودی بستارے دنت۔ مراد ءِ ہنرزانتیں سوہوئیں لنکک 18 سیمی رباب ءِ دلبند ءَ سہبت کننت۔ بیگم ءِ پرسوزیں توار اے سہبت ءَ را گیشتر دلکش ءُ تامدار کننت، پرجوزگ ءُ پرباہند کننت۔ بیگم ءُ ملا مراد ءِ دو جتاہیں ناماں زندمانی کنوکیں ازمکار کیچ کور ءُ بلوچ زر گنجیں گوادر ءَ دچار کپنت۔ بیگم ءُ مراد ءِ یک ءُ ہوریں نام ءَ نام کپنت، مشہور بنت۔ رئیس کٹم وتی سولیں پسگ، وش ملگ ءُ وشپوشیں براہداریں مراد ءِ نارزائی ءَ سگت نہ کنت۔ آئی ءِ درلوگی جتائی ءُ گستائی ءَ برداشت کت نہ کنت۔ آئی ءِ دلچلی ءِ دور کنگ ءَ دوبر تربت ءِ آرگ ءَ پہ گوادر ءَ سر بیت۔ آئی ءَ را وشان ءُ رازی کنت کہ آ لوگ ءَ واتر بہ بیت، وتی ہاندان ءُ مردمانی کرا زندمانی بہ کنت، ہمے مسکیں ہاک ءِ نزیک ءَ بہ بیت۔ ملا مراد راج ءُ کٹم ءِ گپ ءَ منیت، قول کنت کہ آ کمو روچ ءَ پد تربت ءَ کیت۔ بلے بے سوت ءُ زہیروکی الہان ءَ رباب ءِ سازاں پاد کجا برنت؟ آ وتی مہرانی بنجاہ، وتی ہمراہ، رباب ءِ سازانی مونس ءُ ہمسات بیگم ءَ جست کنت کہ آئی ءِ رضا ءُ منشا چی انت؟ آ کیچ ءَ بروت کہ اناں؟ بیگم آئی ءَ گوں ہمے شرط ءَ روگ ءِ اجازت ءَ دنت کہ اگاں آ روت گڑا تہنا نہ روت۔ بیگم آئی ءَ نہ دروہیت۔ گورائی ءَ ہمسپر بیت، کیچ ءَ روت۔ مراد چہ گل ءَ بال بیت کہ آئی ءِ سازانی براہ ءُ جلوہ، آئی ءِ زند ءِ ہمسپر گورائی ءَ ہمراہ ءُ ہمگام بیت۔ لہتے روچاں پد مراد بیگم ءَ زوریت دیم پہ کیچ ءِ مسک ءُ میزریں کوچگ ءَ رہادگ بیت۔ آ مہری ءَ جماز چہ نلینٹ ءَ گران، پیدارک ءَ گوزان، جوسک ءِ نزیک ءَ مرام محمد ءِ لوگ ءَ ہورت کنت۔ شپ ءَ زیمری مجلسے بیت۔ بیگم شعر ءُ سوت ءُ زہیروک جنت، شپ ءِ بے برمشی ءُ سارتی ءَ آئی ءِ شیر ءُ شکرتامیں الہان جلگہ ءَ روت، دیوان ءَ زیمری سمبہینیت، پانور کنت، مسک ءُ زبادان کنت۔ مراد ءِ کتکاریں لنکک رباب ءِ سیماں زہیر نال کننت، سازانی سحر میتگ ءَ مان پتائیت۔ مہلوک رمب رمب ءَ رچیت، چہ دیوان ءَ ملما ءُ وشنود بیت کہ آیاں آواز ءُ ساز ءِ سنگتی، مہر ءُ مونسی، ہمراہداری ءُ ہمسری ءِ اے رنگیں مجلس چد ءُ پیسر ہچبر نہ دیستگ۔ سہب ءَ مہلہ دوئیں ازمکار پہ عزت ءُ شرپے گوں المیس ءَ برگ ءُ تربت ءَ سر کنگ بنت۔ ملا مراد ءِ سیاد ءُ عزیز آئی ءِ دیم ءَ کاینت، آیاں وش اتک کننت، پہ گل ءُ شادانی ءُ عزت ءُ شرپ لوگ ءَ برنت۔ ہاندان ءُ میتگ ءِ مردم شادان بنت کہ آیانی ازمکار وش پوش ءُ وش ملگیں مڑاداریں مراد وشان بوتگ ءُ واتر پہ وتی ہنکین ءُ مردم آتکگ۔ آ گل ءُ شادان بنت کہ آیانی سوہوئیں ازمکار، ہنر زانتیں ساحریں سازگر دوبر گورایاں ہم نیاد ءُ ہم مجلس بیت۔ زیمری دیواناں بانوری سینگاریت ءُ براہدار کنت۔ چمداں ملا مراد ءُ بیگم ءِ ساز ءُ آواز ءِ سحر کیچ ءِ کچگ ءُ ہلکاں مانشانیت۔ آ پہ وتی ازمی ہوشام ءِ پروشگ ءَ ہمک روچ زیمری مجلس ءُ دیوان جمیننت۔ ہمے ماہ ءُ موسماں مراد ءِ کہول دوئینانی آروس ءِ بارہ ءَ سوڑیت، شور ءُ سلاہ کنت کہ اے دوئیں دوستدار، مہردار، زیمر دوست، زند ءِ مجتی ہمراہ ءُ ہمسپر بہ بنت۔ بیگم ءُ مراد باید انت کہ آروس بہ کننت۔ دوئیں ازمکارانی رضا ءُ منشا آیانی آروس گوں ڈہل ءُ ڈومب ءُ گل ءُ شادانی بہ بیت۔ دوئیں چہ ازمی سات ءُ سپر ءِ ہمتبی ءُ ہمراہی ءِ پجی ءَ زند ءِ سات ءُ سپر ءَ ہوں ہمراہ ءُ ہمنیاد بہ بنت۔ آروس ءَ پد آیانی نوکیں زندے بندات بیت۔ آ پہ شادانی زیمر ءُ زند ءِ سپر ءَ یک دل ءُ صد دل بنت۔ پل ءُ لیلوان بنت، ہمبر ءُ مسک ءُ زبادان بنت، پوپل ءُ ہیری کلہ ءُ منجوان بنت۔ دیر نہ گوزیت کہ مراد چہ وتی راج ءُ ہاندان ءُ کیچ ءِ مہلوک ءِ شگان ءُ پگان ءُ بدکشی ءَ سک لاچار ءُ مجبور بیت۔ بیگم ءَ پہ سوت ءُ زہیروک ءِ الہانی ءَ مکن کنت، آئی ءَ موجر کنت۔ وت گوں دوستاں رباب ءِ مجلس منڈینیت۔ بیگم نہ چہ لوگ ءُ کمپان ءَ در اتک کنت، نے کہ وتی دل ءُ تب ءَ وش الہانی ءَ زہیروک ءُ سوتے جت کنت، وتی زرد ءُ بالاد ءَ ترینت کنت۔ آ گوں مراد ءَ گلگ کنت۔ مراد، چہ ساز ءُ زیمر ءَ دوری من ءَ کشیت۔ من بے سوت ءُ زہیروک ءُ ساز ءَ نہ بیں۔ منی دل ءِ پہار من ءَ کشنت۔ آئی ءِ ازمی سنچ ءُ بود، شوق ءُ حب ءُ واہگ گٹگیر بنت۔ آئی ءِ لنٹ پہ سوتی ءِ وش الہانی ءَ تلوس انت۔ آ وتی دل ءِ پہارانی درانگازگ ءِ ہچ راہ ءُ درے نہ گندیت۔ آ دل ءِ تہا تلوسیت، جلجشیت، سوچیت، برجیت، پہک نادزرس ءُ لاچار بیت۔ چاگردی دود ءُ ربیدگانی سانکل آئی ءَ را پینڈ کننت۔ اے پینڈ ءُ بندش ءُ سانکلانی پروشگ آئی ءِ وس ءُ کجال ءَ ڈن بیت۔ آئی ءِ نازرکیں رکانی ڈولداریں بچکند بیگواہ بیت۔ آ چو بلبل ءَ پرپرکی جنت، بلے بال کت نہ کنت، آجو بوت نہ کنت۔ آئی ءِ ازم ءِ شہکور ءِ دیما کوہیں بندے بندگ بیت۔ آئی ءِ ازم ءِ آپ ءُ چمگ جہلبند ءِ ہشکاوگیں ڈگاراں سر نہ بیت۔ مہلوک چرائی ءِ وش الہانی ءَ آ چہ وتی زرد ءُ بالاد ءِ ترہینگ ءَ زبہر بیت۔ چہ سوت، زہیروک، زیمر ءُ وش الہانی ءَ دوری بیگم ءَ ملور ءُ مونجا کنت۔ آئی ءَ پژمردگ ءُ گمیگ کنت۔ چو رمیز ءَ توکا ورانی کنت۔ رئیس مراد ءِ ہمزانی ءَ مہرانکی نیاد، آئی ءِ زیمری ہوشام ءِ پروشگ ءُ آئی ءَ را وشنود کنگ ءَ الکاپی ءَ سوبین نہ بنت۔ ہردیں کہ رباب ءِ توار آئی ءِ گوشاں کپیت ءَ تلوسیت، بے چاڑ ءُ ناتاہیر بیت۔ آئی ءِ چم مدام ہما نیمگا کہ رباب ءِ سازانی توار کیت، رمبنت۔ اے ساہتاں آئی ءِ ہشکیں لنٹ پہ وش الہانی ءَ درہنت۔ دل زیمر ءِ مہراں بے رہبندی درکیت، بلے واہ ءِ بے وسی۔ زمستانی شپے ءَ کہ ہر گورا سارتی وتی نیشاں ایر دنت، مہلوک وش واب بیت۔ گیدی بے برمشی ءِ چادر ءَ مانپوشیت۔ ملا مراد گوں دوستاں اوتاک ءَ ہم نیاد رباب ءِ سیماں زیمرینگ ءَ بیت۔ آئی ءِ رباب ءِ وشیں زیمل ءِ دلکشیں توار بیگم ءِ گوشاں کپیت کہ اے وشیں زیمل آئی ءَ را وشنود کنگ ءِ بدل ءَ گیشتر تکانسر کنت۔ آئی ءِ بالاد ءَ کولنجے بنا بیت۔ آئی ءَ رنج ءُ گمانی جہلیں ساوڑے ءَ میار کنت۔ آئی ءَ را زند ءُ زاہری ءَ دمبیگ کنت۔ آئی ءِ دل لوٹیت کہ آ ہمے ساہت ءَ گوں مراد ءَ ہم نیاد بہ بیت، آئی ءِ سازاں گوں ہم توار بہ بیت، آئی ءِ پجی ءَ وش الہان بہ بیت ءُ کیچ ءِ ساچ ءَ زیمری بوہ ءُ باس ءُ گوں جوزگ ءُ مارشتانی باہنداں چو بانوری بہ سمبہینیت۔ بلے آئی ءِ ارمان چہ دل ءَ ڈن در اتک نہ کن انت، درانگازگ نہ بنت۔ آئی ءِ ارمان الہانی دروشم ءَ چہ گٹ ءَ دیم اتک نہ کن انت۔ آ باز براں پاد کیت کہ بروت مجلساں ہم نیاد بہ بیت، وتی حب ءُ شوق ءَ پیلو بہ کنت۔ بلے دودانی مہریں زمزیل آئی ءَ را مکن کن انت۔ آ پاداں چہ دروازگ ءِ چوکاٹ ءَ آ دیم ایر کت نہ کنت۔ آ وتی دوستدار، زند ءِ مجتی ہمراہ ءُ ہمسپر، وتی جود ملا مراد ءِ گوشتناں پروشت نہ کنت۔ دلپروشی، لاچاری ءُ بیوسی ءِ پاہارانی کشگ ءَ ابید چہ چلیم ءِ دوتانی وسیلگ ءَ دگہ ہچ راہ ءُ در نہ بیت۔ رباب ءِ سازانی توار ءَ آ دم پہ ساہت درکاں پہ دروازگ ءَ بندیت، بلے ہمک گام ءَ مراد ءِ ترانگ ءَ کپیت۔ پہ ناامیتی واتر گندلانی میار بیت۔ بے وسی ارس شلینیت۔ چاگردی اشکیل آئی ءَ دیم ءِ کنزگ ءُ جنزگ ءَ نیل انت۔ گڈی ءَ دم بارت۔ روکیں چل ءِ نزیک ءَ چلیم ءَ دپ ءَ کنت۔ پہ وتی لاچاری ءَ ارمان کنت۔ چمی گلگل بنت۔ چلیم ءِ بازیں کشگ ءَ دم توس ءُ نیم بے ہوش بیت۔ آس ءَ کپیت ءُ سچیت۔ درد ءُ زیماں بلاہیں چیہانٹے جنت۔ آئی ءِ دردناکیں توار ءَ مہلوک چہ واب ءَ جاہ سر انت، دیم پر آئی ءَ رونت۔ چہ کوکار ءُ چیولگ ءَ مراد ءِ زیمری مجلس پرشیت۔ آ تگاں پہ بیگم ءَ زوریت۔ بیگم ءِ جلوہ ناکیں رنگ ءُ ماہیں دیم ءَ آس وتی ہرجان جنت۔ آئی ءَ را سک بڈول کنت۔ آئی ءَ سوچیت ءُ بریجیت۔ آئی ءِ کنشیں بالاد ءَ پلوشیت۔ چہ درد ءُ دوراں ناتاہیر، تلوسگ ءُ چیولگ ءُ ناولگ ءُ پریاتاں کنت۔ رئیس مراد وتی دوستی ئیں لوگ بانک، وتی مہردار، دوستدار ءُ زند ءِ ہمسپر ءَ پرے ہال ءَ گندیت، چہ گماں سربار بیت، زار جنت۔ بیگم ہوش ءُ بے ہوشی حالت ءَ چہ درداں ناریت ءُ گلوتگی جست کنت۔ ساز ہلاس بوت۔ تہت ءِ سرون ءَ نشتگیں مراد وتی ارساں چہ شلگ ءَ داشت نہ کنت۔ آئی ءِ گریوگ عرش ءِ آزمان ءَ رونت۔ درد ءُ رنجاں سرریچیں پژمردگ ءُ ارمانی ئیں گالوارے ءَ درائینیت۔ ہئو، ہلاس بوت۔ رباب ءِ سیم سست انت۔ بیگم ءِ حسن ءُ جلوہ مریت، آئی ءِ وشیں توار دائمی بند بیت، آئی ءِ زیمری الہان ہلاس بنت۔ بیگم گوں بیگمی سوت ءُ زہیروکاں ساہ دنت۔ گڈ چہ بیگم ءَ رئیس مراد چہ رباب ءَ وتی مہراں سندیت۔ رباب ءِ گروہگ ءُ سیم آئی ءِ سازگری لنککانی پرمہریں سمارگاں دائمی زبہر بنت۔ مہر ءِ پاکیں کسہ یے آسر بیت۔ زیمری جوڑی یے ہلاس بیت۔ آواز ءِ ہانی ءُ ساز ءِ شے مرید دائمی چہ یکے دومی ءَ جتا بنت۔ کیچ ءِ مچکدگ ءِ گڑیلیں مچانی لٹ ہشک بنت، سبزیں گونگ گیمر انت۔ گورونڈیں کہورانی شاہاں وپتگیں شانتل ءُ کپوت زار جن انت۔ گنجیں گوادر ءِ نیلبومیں زر گمناکی بیل ءُ آلاڑاں بیت۔ بیگم ءُ مراد ءِ مہرانی پتر ءَ ملکموت پتائیت، گوں وت بارت۔ آیانی مہراکی نیاداں آسر کنت۔ بیگم ءِ دردناکیں مرگ ءَ پد مکران ءِ ساچ، اشرپ ءِ درائی زہیروک گمناکی الہان انت۔ ملا رمی ءِ چیال گوں زرکنکی ءُ میدیا عجب پرسوز انت۔ سالمی ءِ ساربانی ءِ توار دردناک انت۔ سنجی ءِ جنوزامی موتکان انت۔ رئیس مراد ءُ بیگم ءَ پد زیمری وشیں طرز بیمگی ابدمان انت۔ وش ساچیں بندن ءُ میزریں کیچ ءِ کہن ءُ کورجو ءُ مچکدگ ءُ کچگاں شنگ ءُ تالان انت۔